الهادي صلى الله، لا إله إلا الله، حسبي ربي جل الله، ما في قلبي غير الله. حسبي ربي جل الله، ما في قلبي غير ربي جل الله، ما في قلبي غير الله. على الهادي صلى الله، لا إله إلا الله. على الهادي صلى الله، لا إله إلا الله. حسبي ربي جل الله، ما في قلبي غير الله. حسبي ربي جل الله، ما في قلبي غير الله. على الهادي صلى الله، لا إله إلا الله. على الهادي صلى الله، لا إله إلا الله. كاجك بيزنجن الله، كي بوترتادن الله، كي سجدادو من الله، كي بوكن كجبن الله. كومي دادي شي الله، كومي وهلاتي الله، كرك جيبا ون الله، كي ليتي الله الله. كاجك بيزنجن الله، كي بوترتادن الله، كي سجدادو من الله، كي بوكن كجبن الله. كومي دادي شي الله، كومي وهلاتي الله، كرك جيبا ون الله، كي ليتي الله الله. على الهادي صلى الله، لا إله إلا الله. حسبي ربي جل الله، ما في قلبي غير الله. حسبي ربي جل الله، ما في قلبي غير ربي جل الله، ما في قلبي غير الله. على الهادي صلى الله، لا إله إلا الله.